جان يزرع طماطم وهجموا عليه. يا ولا هجموا هسه، ولا ناس فقراء ولا ناس مساكين. ثلاث نساء ينذبحن هيجي؟ ها هي هاي حروب شاب الخير. هذه العمليات الأخيرة التي حصلت في محافظة ديالى. أعطي كلام إلى عشيرة البوبالي، سننتقم لهذه الدماء الزكية الطاهرة وسنأخذ الثأر إن شاء الله. يعني نشتغل بالخضرة وجانا. اي من جاكم؟ جانا ام البوبالي، جانا سبعة ولا. اي. قبل سحبوا علينا سلاح ما يحضرون الشارع على النسوان. الله! طلع حوبتك الله! لك من يتامي! يعني هي قرية كلها من الاشكال، لا حد يقول لا حد يحكي، لا نحكي حد، ولا سيد المحافظ وين صار له 7 سنوات 8 سنوات لازم المحافظة ما سوى شيء براسه خير. خليج الشيء خليج يعتقلني، اي واحد حتى لو من البوبالي خليج يعتقلني، خليج يقتلني، اكو بعد اكثر من هاي النسوان. بالنسبة يا يابا.